هن سوچيو هو. وڏين اکين ۾ خواب وڏا هن پاليا ها هن سوچيو هو. پڙهيو لکيو مڙس مليو آ هن جو هاڻي ڀاڳ کليو آ. گهر جي هاڻي راڻي ٿيندس سونا ڳهه ڳٽا پائيندس. راڄ ڀاڳ کي ڏيکاريندس سرتين کي به ساهه ايندس. غربت منجهه حياتي گذري رهيا سدا ارمان اڌورا. ڳنهيا سدا سامان اڌورا. هاڻي سک هيڪاندو ٿيندو مور نه مڃڻو ماندو ٿيندو. ها پر هن لئي، ها پر هن لئي، ها پر هن لئي پرڻو ڀاڳ سڀاڳ نه بڻيو. هٿ ترين تان لٿي نه ميندي. گهر جي ڪم گهر جي ڪم ۾ جنبي وئي. منڍ ۾ هن ٿي خوشي خوشيء ۾ سڀ اڪلايو. ها پر پنهنجو قدر نه ڏسندي. ها پر پنهنجو قدر نه ڏسندي. آخر هن جو من مرجهايو. وڏي اسر جو اڄ به اٿي ٿي. وڏي اسر جو اڄ به اٿي ٿي. منهن تي پاڻي ڇنڊا وجهي ٿي. ڪڍي ٻوهاري ٿانو جو هو ڍير ملي ٿي. چلهه تي چانهه جو ٻاٽو رکي ٿي اٽو ملي ٿي. چلهه تي چانهه جو ٻاٽو رکي ٿي اٽو ملي ٿي. ٻار به جاڳي ويهن ٿا ان جي چوڌاري. ٻار به جاڳي ويهن ٿا ان جي چوڌاري. ٻار به جاڳي ويهن ٿا ان جي چوڌاري. تن جي اڳيان نيرن رکندي سوچي ٿي. ٿي نه سگهيس مان ڪا ٿي نه سگهيس مان ڪا پٽ راڻي. سارا منهنجا خواب سڙي ويا. نانء ۾ آهيان گهر ڌياڻي. نانء ۾ آهيان گهر ڌياڻي. آهيان اصل ۾ نوڪرياڻي. چلهه تان جڏهن چنگهي اٿي ٿي. چلهه تان جڏهن چنگهي اٿي ٿي. هن کي سور جي سٽ اڀري ٿي. ڪي پل کٽ تي ليٽي پئي ٿي. ڪي پل کٽ تي ليٽي پئي ٿي. ڪي پل کٽ تي ليٽي پئي ٿي. رات به پٿري ڪارڻ هن کي. رات به پٿري ڪارڻ هن کي. رات به پٿري ڪارڻ هن کي چيلهه ۾ ڏاڍو سور پيو هو. گورين جي گورين وارو، گورين جي گورين وارو پترو پورو خالي هو. ڦٿڪي ڦٿڪي جاڳ اجاڳ ۾ ڪجهندي ڪجهندي، ڦٿڪي ڦٿڪي جاڳ اجاڳ ۾ ڪجهندي ڪجهندي رات سموري ڏيرياڻي سان. سوچيو هيائين ڏيرياڻي سان ويندي هو علاج ڪرائڻ، ها پر ڏائڻ گهر جو هيڏو، ها پر ڏائڻ گهر جو هيڏو، نٿو ڪڏهن به ڪم کٽي، تيسين ڪرڻو آهي شايد جيسين شايد دم کٽي. جيسين ڪرڻو آهي شايد جيسين شايد دم کٽي، ساڻو ساڻم جسم سهيڙي، پنهنجي پوري ست کي ميڙي، پنهنجي پوري ست کي ميڙي، هوء اٿي ٿي. صاحب دفتر وڃڻو آهي، هن لاء ٿيلهو تيار ڪري ٿي، بوٽ اگهي ٿي، ڪپڙا هن لاء ڪپڙا هن لاهي ڪڍي ٿي. اڳڙ سٿڻ ۾ وجهندي چپن ۾ هوء ڀڻڪي ٿي. اڳڙ سٿڻ ۾ وجهندي چپن ۾ هوء ڀڻڪي ٿي. ٻن هفتن کان آ خراب مشين مشين اڀاڳي. ٻن هفتن کان آ خراب مشين اڀاڳي. چڪري ۾ ڪو فالٽ اٿس، ڪپڙن جو هو ڍير پيو آ. سارا هٿ تي ڌوئڻا آهن، ابتا هٿ ڪري جاچي ٿي. نون تيرون پچي پوڻ کان پوء هنن ۾ سور گهڻو هو. مڙس ڪري آفيس روانو. مڙس ڪري آفيس روانو، لاهي گهر جو سڀ ڪاٻارو. هو سبي تي ويهي ٿي. هو سبي تي ويهي ٿي. تيز سلائي مشين هلائي، پنهنجي ڪاوڙ سڀ ڇنڊي ٿي. دفتر ويندي مڙس چيو هو. دفتر ويندي مڙس چيو هو، هن کي هيئن گهر جو سڀ سامان ٻڌي رک، نئون ڪرائي تي ڀرسان ئي گهر ورتو آ. هن گهر جو مالڪ چڱو ناهي. هو سوچي ٿي. هو سوچي ٿي، سال ٿيا ڪنهن جاء نه آهيون، هر هر پيا ٿا گهر مٽايون. ٽپڙ اڃا مس سيٽ ٿين ٿا، وري ٻڌون ٿا. لاڏائن وانگي گهاريون ٿا، ننڍو سهي پر. ننڍو سهي پر ڪاش هجي يا ڪو گهر پنهنجو، ڪاش هجي يا جيون سهنجو. ننڍو سهي پر ڪاش هجي يا ڪو گهر پنهنجو، ڪاش هجي يا جيون سهنجو، ڪاش هجي يا ڪو گهر پنهنجو.